بسم الله الرحمٰن الرحيم اڄ مان توهان کي پراڻي زماني جي سنڌي الف بي جيڪا اسان کي پڙهائي وئي يعني اوڻيهه سؤ پنجاسي ۾ ڇهاسي ۾ ان دور جي اها مان توهان کي ٻڌائيندم الف انب بي بلا بي ٻڪري ڀي ڀولو تي تارو ٿي ٿنڀ ٽي ٽنڊڻ ٺي ٺوٺ، سي ثواب، پي پلو، ڦي ڦيتو، جيم جت، ڄي ڄڀ، جھي جھرڪي، ڃي مڃ، چي چتون، ڇي ڇٽري، ھي حجم، خي خچر، دال دهل، دال دهل، ڌال ڌوٻي، ڏال ڏيڏر، ڊال ڊيل، ڍال ڍڳو، ذال ذرو، ڙي ماڙي، زي زنجير، سين سانهه، شين شينهن، صاد صندوق، ضاد ضامن، طوء طوطو، ظوء ظالم، عين عينڪ، غين غاليچو، ف فانوسو، قاف قلم، ڪاف ڪتو، خ کٽ، گاف گڏهه، ڳ ڳيرو، گه گهوڙو، ڃ سڱ، لام لڪڻ، ميم مس، نون نٿ، ڻ وڻ، واء واڍو، هي هاٿي پر ان دور ۾ اسان چوندا هئاسين هي هرڻي نوڻ وڻ وا واڍو هي هرڻي الف ايٽ ي ياقوت ۽ ان دور ۾ اسان چوندا هئاسين الف انڌڙو.